صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ یا مسلمان یا مسنی یا قادری یا مقلد یا پا مذہب کے حنفی یا طریقے مدا اسلاف خوخی کڑی نو جنیدیم بیا شبلیم غفوریم لا الہ بابا مجھ ورسم عرشتا الا اللہ سرا پزڑ باندی ضربیم یہ طریقہ دسوات صاحب میں پنسیب شوا زد بختیم سریا چھ عزیز یمان دادب سبک را کڑے صاحبانو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت. یہ دادب سبک را کڑے صاحبانو لک دشمنا پا گستاخی دہر سڑی امان یہ دسلوکا پتار چیزان میں دے پیرالے یو زلند ملغل را قیمتی امان یہ دزر کورنا میں جوڑ خواب مدینے دے یہ پدی منا دخپل رب نڈر رازی امان یہ داخو ہر سچا دمخ برکت دی اے نظر چی موری دل سڑی امان یدا خوہر سے چا دمخ پا برکت دی اے نظر چی موری دل سڑی امان. ماشاءاللہ مبارک اللہ.